لاؤ پی تارا کھول ویلے کل او جا ٹھیک نہیں تھا لاؤ تا کی تھا اگوں ریمپ پر ریمپ تے دے والا ہے تے نوں کوئی راہ ائی ہوے یا اوتا نا نا ای ریمپ پر نا جا اے پولی اوتے اے ہمو جا اوتے پولی بھیا تارا تو دو جائیں تے ایک زیادہ نہیں نٹ دے ہائے تے نٹ دو جائیں تے دو یہ گھر رہتے نٹ دے نال تھوڑی جی تھوڑی نہیں دو جائیں تے انو اے ہائے دے کے تو گھر رہتے انو جڑا او ماحول کا انو بات نا نا ایتھے ہائی پیا جڑا کہ گناڑی تا چلو ائی